يلا الغى ابعدوهم. موجود. حياكم عطيب نية استعداد ما دار الوتر على العود الصبح ولا في هي حياكم يا كاسبين. حياكم يا كسب النيران، حياكم في الأمانية. ما حد. حياكم يا كسب النيران، حياكم في الأمانية. حياكم يا كسب النيران، حياكم في الأمانية. حياكم يا كسب الرياض، حياكم يا سبانية. حياكم يا كسب الرياض، حياكم يا حياكم يا كسب الرياض، حياكم يا كم مقدار شنبه ونفسه. قال يا مبدع الجيفان يا هاي يا مبدع الجيفان هتقول يدخلك المقاعد. قاعد. خلي الكف عينه في الميزان ماشي قاصر. يا مبدع الجيفان هتقول يدخل في المقاعد. يا هاجس يا خلي الكف عينه في الميزان ماشي قاصر. لا يدخل في المقعد، خلي الكفف عينه في الميزان وما جزا. يا هاجس يا مبدع الجيفان هتقول لا يدخل في المقعد. يلا. في الميزان وما تشي قصر وزايد. يا هاجس يا مبدع الجيفان هتقول لا يدخل في المقعد. خلي الكف عينه في الميزان. عينه في الميزان وما تشي قصر وزايد. يا هاجس يا مبدع الجيفان هتقول لا يدخل في المقعد. لا الكفف عينه في الميزان وما تشي قصر وزايد. يا هاجس يا مبدع الجيفان هتقول لا يدخل في المقعد. لا الكفف عينه في الميزان وما تشي قصر وزايد. قولوا البو راضي بغينا اخبار، قولوا البو راضي بغينا اخبار. ها؟ من نجم في هذه السنه قد غاب. غاب. قولوا البو راضي بغينا اخبار من نجم في هذه السنه قد غاب. غاب. ولو لبرض الأخبار من نجم في هذه السنة قد غاب. ولو لبرض الأخبار من نجم في هذه السنة قد غاب. ولو لبرض الأخبار من نجم في هذه السنة قد غاب. ولو لبرض الأخبار من نجم في هذه السنة قد غاب. السنه قد غاب. والعود ما المخرج ولا تفرار والحود غلط على سنة. ولا قبر ضمغ الأخبار والنجم في هذه السنة قد غاب. والعود ما مخرج ولا مسرار والحود غلط في هذه السنة قد غاب. ولا قبر ضمغ الأخبار والنجم في هذه السنة قد غاب. والعاد ما مبرز ولا مسرار والحال غلط فيها المسرار. قالوا مبرز ولا والنجم في هذا السنة قد غاب. والعاد ما مبرز ولا مسرار والحال غلط هذا السنة قد غاب. قالوا مبرز ولا أخبار والنجم في هذا السنة قد غاب. دار الرئاسة مطمع الأخوان، دار الرئاسة مطمع. كل يبغى رئيس وقايد. دار الرئاسة مطمع الأخوان، كل يبغى رئيس. حرقوا علي بالكيش والنيران خلوه مثل الغراب. صح. دار الرئاسة مطمع الاخوان يبغى رئيس وقايد. دار الرئاسة مطمع الاخوان كلن يبغى رئيس وقايد. خلوه مثل الغراب صاحب. حقوا علم الكشة والنيران خلوها مثل الغراب صاحب. دار الرئاسة مطمع الاخوان كلن يبغى رئيس وقايد. حرقوا علم الكشة والنيران خلوها مثل الغراب صاحب. دار الرئاسة مطمع الاخوان كلن يبغى رئيس وقايد. حرقوا علم الكشة والنيران خلوها مثل الغراب صاحب. دار الرئاسة مطمع الاخوان كلن يبغى رئيس وقايد. حرقوا علم الكشة والنيران خلوها مثل الغراب صاحب. دار الرئاسة مطمع الاخوان كلن يبغى رئيس وقايد. حرقوا علم الكشة والنيران خلوها مثل الغراب صاحب. دار الرئاسة مطمع الاخوان كلن يبغى رئيس وقايد. علم الكشة والنيران خلوها مثل الغراب صاحب. دار الرئاسة مطمع الاخوان كلن يبغى رئيس وقايد. حرقوا علم الكشة والنيران خلوها مثل الغراب صاحب. سلام على اليسرى وعلى الايمان، هاجس من عندي بيساعد. سعد. يا ابو احمد يا مقصع العمدان بعطيك من عندي فقاعد. سلام على اليسرى وعلى الايمان هاجس من عندي بيساعد. هاجس وعذب يا سعد. يا ابو حمد يا مقصع العمدان نعطيكم من عندي تقعد. سلام على اليسرى وعلى الايمان هاجس وعذب يا سعد. يا ابو حمد يا مقصع العمدان نعطيكم من عندي تقعد. سلام على اليسرى وعلى الايمان هاجس وعذب يا سعد. يا ابو حمد يا مقصع العمدان نعطيكم من عندي تقعد. سلام على اليسرى وعلى الايمان هاجس وعذب يا سعد. يا ابو حمد يا مقصع العمدان نعطيكم من عندي تقعد. سلام على اليسرى وعلى الايمان هاجس وعذب يا سعد. يا ابو حمد يا مقصع العمدان نعطيكم من عندي تقعد. سلام على اليسرى وعلى الايمان هاجس وعذب يا سعد. يا ابو حمد يا مقصع العمدان نعطيكم من عندي تقعد. سلام على اليسرى وعلى الايمان هاجس وعذب يا سعد. هذا السنة قال ماشي على العدان، هذا السنة ماشي. ما عاد شي حسب العوايد، ما عاد شي حسب. حتى المناصب ضيعوا البرهان حاطوهم علب المساء. هذا السنة ماشي على العدان ماشي على حسب العوايد. ماشي على حسب العوايد. حتى المناصب ضيعوا البرهان حطوهم علب المساء. حتى المناصب ضيعوا البرهان حطوهم علب المساجد. هذا السنة ما هي على العدان ماشي على حسب العوايد. حتى المناصب ضيعوا البرهان حطوهم علب المساجد. ذلك خطبه والذبح. قولوا للاخوة يحسبون حساب كل يدقق في حسابه. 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 من كان نتحكم في البنيان ولا لحد في خرابه. قالوا للاخوة يحسبون حساب كل يدقق في حسابه. من كان نتحكم في البنيان ولا لحد في خرابه. قالوا للاخوة يحسبون حساب كل يدقق في حسابه. من كان نتحكم في البنيان ولا لحد في خرابه. لو كان اخوه يحسبون حساب كلن يدقق في حسابه. قالوا نتحكم في البنيان ولا نهدم في خرابه. لو الاخوة يحسبون حساب كلن يدقق في حسابه. قالوا نتحكم في البنيان ولا نهدم في خرابه. لو الاخوة يحسبون حساب كلن يدقق في حسابه. لا شغل. في البنيان ولا نهدم في خرابه. لو الاخوة يحسبون حساب كلن يدقق في حسابه. قالوا نتحكم في ولا نهدم في مقبلك سنبه والدفتر. مقبلك سنبه والدفتر. كل من درس قال في جامعة الإيمان، كل من درس في جامعة الإيمان يصبح يشيل سيفه يجاهد. يا كل من درس في جامعة يصبح يشيل سيفه يجاهد. معارضهم خسران بعد المكاسب والفوائد. قل من درس في جامعة الإيمان يصبح يشيل سيفه يجاهد. من معارضهم خسران بعد المكاسب. درس في جامعة الإيمان يصبح يشيل سيفه يجاهد. والحال معارضهم مسا خسران بعد المكاسب والفوائد. قل من درس في جامعة الإيمان يصبح يشيل سيفه يجاهد. والحال معارضهم مسا خسران بعد المكاسب والفوائد. قل من درس في جامعة الإيمان يصبح يشيل سيفه يجاهد. والحال معارضهم مسا خسران بعد المكاسب والفوائد. من درس في جامعة الإيمان يصبح يشيل سيفه يجاهد. والحال معارضهم مسا خسران بعد المكاسب والفوائد. مبارك سلمه والنفس. باتيس يا عزي بهالباتيس، باتيس يا عزي. باتيس. باتيس باتيس عزه فوق راسي. من عهد ما حكمت ذو بلقيس تاريخهم والحكم باتيس. باتيس يا عزي بهالباتيس، باتيس عزه فوق راسي. باتيس يا عزي بهالباتيس، باتيس يا عزه فوق راسي. يوم ما حكموا سبب القيس تاريخهم والحكم القاسي. باتيس يا عزه بهالباتيس، باتيس يا عزه فوق راسي. من بعد ما حكموا سبب القيس تاريخهم والحكم القاسي. باتيس يا عزه بهالباتيس، باتيس يا عزه فوق راسي. من بعد ما حكموا سبب القيس تاريخهم والحكم القاسي. باتيس يا عزه بهالباتيس، باتيس يا عزه فوق راسي. ما حكموا سبب القيس تاريخهم والحكم القاسي. باتيس يا عزه بهالباتيس، باتيس يا عزه فوق راسي. ما حكموا سبب القيس تاريخهم والحكم القاسي. باتيس يا عزه بهالباتيس، باتيس يا عزه فوق راسي. ما حكموا سبب القيس تاريخهم والحكم القاسي. باتيس يا عزه بهالباتيس، باتيس يا عزه فوق راسي. ما حكموا سبب مقبلك سنبه والدفتر. مقبلك سنبه والدفتر. أهل العضيدة قال وسعوا الميدان، يا أهل العضيدة وسعوا ميدان. بنضم من عيون القصايد في جول سدة عند بن صعبان ذي في الكرم له قسم. زايد. أهل العضيدة وسعوا الميدان بنضم من عيون القصايد. يا أهل العضيدة في جول سدة عند بن صعبان ذي في الكرم له قسم. زايد. من عيون القصايد. في جول سدة عند بن صعبان ذي في الكرم له قسم. يا أهل العضيدة وسعوا الميدان بنضم من عيون القصايد. في جول سدة عند بن صعبان.